سلام بار دیگر دوستان گرامی زبان آموزان ارجمند. معذرت زیاد که خیلی غمتان دادیم. مشکل در این است که یکون برنامه ساز یکون برنامه خوب نمیم. اکو برنامه رو دیدین کمتر سلام بار دیگر دوستان گرامی تازه تر بود، خوبتر بود. گفتیم که با او برنامه آغاز کنیم که نشد. خب نشد که نشد، هیچ گپ ندارد. بلکسی بار دیگر سلام، یکم لایک و علیکم سلام. تشکر زیاد بلکسی بایقا صبر و تحمل که دارید. واقعا جای سپاسگزاری است. خب اینجا موضوع نو سر می شود. بگذار موضوع نو از درس نو آغاز کنیم. می رویم سراغ تمرین ها. تمرین کار میکنیم در این درس که چند دقیقه دیگر مانده است. خب اینجا را کار کرده بودیم. خب همین یونیت 2 رو تمرین هاش تا حال کار نکرده ایم. رحمت که سلامت باشین. سلامت باشین برای قدر صبر و تحملتون. خب یونیت 2 nerede یعنی موضوع تمرین کار کردن چی است؟ nerede یعنی در کجا. yani kısmeti A. Okulda, dar mektep, hazırlık çalışması yani kori omudagi. Aşağıdaki resimlere bakalım, kelimeleri yazalım. Yani ben resmها نگاه میکنیم و کلمه ها رو مینویسیم. خب در اینجا فکر میکنم بلکسی حاضرش همینجا هستن. رقم 1 رو نگاه کنین. بلکسی یعنی یک نوشتگی است و اس. در این جای اس چی نوشته می شود؟ یعنی بلکسی ام جاستین دسترخوان زیبا ما همینجا. خب همینجا باشین بفرمایید. دسترخوان زیبا کو رقم 1 ده چی می آید؟ رسم ها رو خوب نگاه کنیم و در رقم 1 مثلا ما چی میتونیم بنویسیم. بلکسی یکم ساعت نمی شود به خاطر که نگاه کنیم این رسم ها رو نگاه کنیم. یعنی نگاه کنیم در این جای رسم 1 کتاب است، مثلا در رسم 2 قلم است، همین خیلی اومدگی است. 8 در رقم 8 ساعت است. رقم 1 از 6 حرف عبارت است. دلشاد جمالی ما همه جاییم، فکر نکنید که ما نیستیم. دلشاد جه شما دین اولا بخشش زیاد که قدر غمتون میتیم. این برنامه ما او برنامه کمتر تازه تر نشون میده. گفتیم که با وای بکنیم کمتر تازه تر بیا خوب میشه که به امید تازگی دیگه نشد چیکده. و تشکر برای قدر صبر و تحمل که دارین. سمیت تجه سلام بار دیگر و علیکم سلام. از شما هم بخشش زیاد اپای سمیت تجه که قدر غم دادیم تون، یعنی با برنامه همون گیزالتون کردیم بگیم و تشکر برای قدر صبر و تحملتون. بلکسی یکم sözlük بله بهترین sözlük. محمد علی سلام و علیکم سلام. خوش آمدین برادر محمد جان. خب در اینجا چخیلی که برادر بلکسی گفتن sözlük می شود. بله بهترین sözlük.
Sözlük. Sözlük yani همون فرهنگ می شود. فرهنگ نه به معنای آداب و معرفت، یعنی فرهنگ یک ملت. فرهنگ به معنای لغتنامه می شود. لغتنامه را فرهنگ میگن. یعنی خب لغتنامه هم میشه ترجمهش کنیم، اما فرهنگ در مثلا فرهنگ تفسیری زبان تاجیکی هست که خب دویم کلم دلشو تجه. خب دسترخوان زیبا یکم سözlük درست. سمی تجه یکم سözlük درست. دلشو تجه دویم کلم. بله دویم کلم می شود. سمی تجه هیچ گپ نموالیم. سلامت باشین. تشکر زیاد. بلکسی کلم بله درست. دلشو تجه سیوم تلفن. تلفن بله درست. بهترین. خب دیگه نمی نویسیم چون که وقت می رود. شما بگین می خونیم. بلکسی سیوم تلفن بله تلفن. دسترخوان زیبا کلم. رقمش بنویسین. دسترخوان زیبا کلم چندم در نظر داریم بنویسین رقمش. دسترخوان زیبا سیوم تلفن بله. دلشد چهارم bilgisayar. bilgisayar بله درست. bilgisayar. خب bilgisayar. سمی تجه دویم کلم. سامچنی کمتر بالا رفت. لکسی سیم تلفن. دسترخوان زیبا کلم. دسترخوان زیبا سیم تلفن. دلشد چهارم bilgisayar. لکسی چهارم bilgisayar. دلشد دفتر. پنجم دفتر. پنجم دفتر میشه بله. پنجم دفتر. سمی تجه دویم کلم بله دویم کلم میشد. محمد علی اکم. من نو آبونا شدم در کانال شما. باز بالا رفت کامنتر در کانال شما. کدام زبان می آموزین؟ زبانی ترکی، انگلیسی و شاید در روزهای نزدیک هم روسی را سر کنیم. حاضرش با ترکی و انگلیسی سر کار داریم. خب امروز خیلی فعال هستین دیگه. ما هم اثبات کامنتر خوندن میکنیم. بلکسی پنجم دفتر بله پنجم دفتر است. خب دلشد ششم چنته. ششم بله چنته. خب این تلفن قطعی نمیشه بسنه که از اینجا بخونم. ششم پنجم دفتر. سمی تجه پنجم دفتر. دسترخوان پنجم هفتم کتاب. سمی تجه ششم چنته. دسترخوان هشتم ساعت. بلکسی هفتم کتاب. دلشد هفتم کتاب. سمی تجه هفتم کتاب. دلشد هشتم ساعت. بلکسی هشتم ساعت. دلشد نهم صندلی. دلشد دهم ماسه. سمی تجه هشتم ساعت. دسترخوان زیبا نهم صندلی. بلکسی نهم صندلی. محمد علی اکا زبانی آلمانی نمی آموزین. زبان آلمانی را در نظر داریم لیکن حالی آماده نیستیم برای آموزاندن زبان آلمانی. بلکسی دهم ماسه. دسترخوان زیبا دهم ماسه. سمی تجه نهم صندلی بله درست. انا که بنویسین دیگه خشم تمامش کردین. بله نهم صندلی بوده. نهم صندلی دهم ماسه بهترین. خب این تمرین کار کردیم. میگذاریم بعد تمرین پایانگی کوچی میگه. در اینجا اوکوما هست یعنی خواندن. okul arkadaşım یعنی دوستانی مکتبیم. دوستانی مکتبیم یعنی دوره مکتبی مثلا. Gül ve Elif. این گفتگو در بین گل و الیف است. Merhaba Elif, nasılsın? İyiyim. Ya sen? Ya sen yani Türkçe. Türkçe mesela. Ben de iyiyim. Sen okulda mısın? Simetece dahu masa bale. Sen okulda mısın? Evet okuldayım. Sen neredesin? Ben yoldayım. Bugün ders saat kaçta? Saat 9'da. Okulda kim var? Herkes var. Ben sınıftayım. Diğer arkadaşlar kantinde ya da bahçede. Öğretmen de sınıfta mı?
Hayır, o sınıfta değil, ofiste. Tamam. Ben 10 dakikada geliyorum. Görüşürüz. Görüşürüz. خب برای کسانی که میدونن این زبان رو دیگر معنایش فهمو هست. خب برای که انسان‌ها که بعداً تماشا میکنن این ویدیو رو یک بار ترجمهش میکنیم. البته شما این چیزا رو میدونین همشه. برای کسانی که بعداً ویدیو ما رو تماشا میکنن یک ترجمهش کنیم خوب میشه. یعنی گل میگن مرحبا الف nasılsın? Salam Alif, چی حال داری؟ İyiyim, خوبم. Ya sen تو چی؟ Ben de iyiyim. Ben hem kubam. Sen okulda mısın? Tu dar maktep hasti. Evet, okuldayım. Böyle dar maktep hastam. Sen neredesin? Tu dar kucu hasti. Ben yoldayım. Ben dar roham. Bugün ders saat kaçta? Yani imru saat ders saati çandast? Saat 9'da. Saat inno yani. Ders saat inno mesela. Okulda kim var? Dar maktep ki hast? Herkes var. Yani herkes hast. Hama kas hast mesela. Ben sınıftayım. Ben ders sınıf hastam. Diğer arkadaşlar kantinde, diğer dostum dar oshxona ya da bahçede yok ki dar boğça hastam. Öğretmen de sınıfta mı? Omuzgor dar sınıf hast. Hayır, o sınıfta değil, ofiste. Na vay dar sınıf neyse, vay dar اتاق کاری است یا که بگم دفتر کاری است. Tamam, ben 10 dakikada geliyorum. Görüşürüz. Yani خوب من 10 dakikada میایم. Yani در زبان ترکی میگم ki من 10 dakikada میرسم میام مثلا. Ben 10 dakikada میام. Görüşürüz. Yani to didor. Görüşürüz. To didor. Aşağıdaki soruları metnine göre cevaplayalım. Yani سوالهای زیرین رو موافق متن جواب میگردانیم. خب سوال یکم Elif nerede? Dilşot Ece. Elif nerede? Elif okulda. Behtarin. Leksi Elif okulda. Behtarin. خب کم تغییر کلانش کنیم. کلانی بد شد. خب اینجا 5 سوال است. Dilşot Ece. Öğretmen sınıfta mı? Hayır, öğretmen ofiste. Bale. Öğretmen sınıfta mı? Öğretmen ofiste. Dürüst. Duyum öğretmen ofiste. Cevap dodasın ki Leksi agar cevap dodasın buşun bale ofiste bale dürüst. Ben firkadım okul neyse ki. Sınıf neyse ki. Dilşot Ece 3 ders saat kaçta? Saat 9'da. Ders saat kaçta? Bale saat 9 guftardan. Semiyet Ece Elif okulda. Bale Elif yok ki Alif dar cevap maktabı. Gül okulda mı? Rakamı 4. Bleksi rakamı 3 ders saat 9'da. Ki Bleksi ben Ahmet'im saat 9'da ama girer. Şunu 9'da نوشتین 9'da میشود. یعنی او A, I, O, U da میگیرد 9'da. Dilşod Çorum. Gül okulda mı? Hayır, Gül yolda. Bale behtarin. Bleksi ders saat 9'da. Bale behtarin. Pancum. Okulda kim var? Bleksi ders saat 9'da. Dürüst. Semetece öğretmen ofiste. Bale dürüst. Behtarin. Hop. Savoli diğer. Başka soruları Bleksi Çor. Hayır, Gül yolda. Bale dar roh bud. Dilşot Ece. Pancum okulda kim var? Herkes var. Arkadaşlar, öğretmenler. Bale dürüst. Behtarin. Bleksi Pancum okulda herkes var. Bale dürüst. بهترین خیلی خوب. خب dil bilgisi yani gramatik بگیم ده قاعده زبان. در سرخوزی معلم بخشش کمتر کار دارم. افیر میستد من کار میکنم. به حضور از پای کارتون شه. ما نمیخوایم وقتی اون کسی بگیریم.
va hazır şuma az payı kortmuşum. Dil bilgisi qoidai zabon ya gramatika bugeymiş fahmotlarmış. Aşağıdaki boşlukları da eki ile dolduralım. Yani joyhoy kholi zerin ro bo da pur meknem. Da eki yani ilova kardan پیوند کردن پسوند کردن بگیم پسوندی ده بگیم اگر خوب تا میشه پسوندی ده قطعی پر میکنیم ایله با میشود با پسوندی ده ایله با میشود dolduralım پر میکنیم دسترخوان جواب لکسی بهاری مرا پنج مونید بهار شما را بهار کی باشه خب بهار تونه پنج میمونن اما بهاتونه نه Bleksi tamam apayda sarı bu Dilşot Ece Ali sınıfta Nodrastaki Dilşot Ece İca ki boda purmeknim yani Niyoknin harfi kalon naviştas daro ve hem dero harfi kalon naviştas ve hem aro baro çi harfi kalon naviş agar harfi maydami navist da miyomad yak lahza kalam bigirim agar masalan da miyomad خوب بذار نوشتم اگر مثلا این خیلی می آمد خب یک معلوماتی هست که در خاطر بگیریم اگر این خیلی می آمد پس درست بود گفته شما اما هم حرفی د کلان آمده هم حرفی ا این معنی چی را دارد این معنی را دارد که هم د تغییر می یابد در بعضی جاها هم ا تغییر می یابد مثلا یا اینکه د می شود یا اینکه د یا اینکه ت می شود یا اینکه ت خب انا اکنون کامنتری میخونیم دلشوت جی علی سنفدا نودرست بلکسی علی سنفدا نودرست بلکسی علی سنفتا آناکنون درست شد علی سنفتا دلشوت جی علی سنفتا درست شد سیمت جی علی سنفتا بله درست شد بهترین کاله مسا دا دلشوت جی بهترین درست شد مسا دا دلشوت جی yatak odada درست شد بهترین موضوع رو فهمیدن خب سمت kalem masada درست بهترین بلکسی kalem masada بله بهترین خب kitap ben davamış gibi şey var بلکسی kalem masada بلکسی yatak odada درست بهترین خب شاهزاده آمدن کتاب ben dash منویسین ben de می شود ben de خب خوش آمدین اپای شاهزاده خوش geldiniz hoş geldiniz سمت C yatak oda da amiyor خب شما اشتباهان شاید از کلاویاتور آمده است اس odada dilşot C Çorum. Kitap bende dürüst. Bleksi. Kitap bende dürüst. Bleksi. Kuşlar ağaçta. Kuşlar ağaçta. Ta. Böyle dürüst şud. برای چی تا آمد؟ برای که چه از حرفای فسته که چه فسته که چه نه با فراموشون کردم فسته که چه هپه بله فسته که چه هپه است یعنی fıstıkçı şiha سمت C yatak odada bale behterin Dilşot C kuşlar ağaçta bale dürüst Semet C kitap bende bale dürüst behterin Hop Kitap bende Semet Ece Nevisten dürüst Dilşot Ece resimler kitap ta resimler kitap alakayı ipar arkadaşlarına hop öyle isim göreyim ama ipar arkada boşa kuşlar ağaçta hop resimler kitapta dürüst ay Dilşot Ece şaşun dürüst Bleksi resimler kitapta dürüst Dilşot Ece bilgisayar ofiste bale bilgisayarlar
bilgisayarlar ofiste. Dürüstte. Semiyetece kuşlara şera fırılmış kadın. Kuşlar ağaçta bleksi. Bilgisayarlar ofiste. Semiyetece kuşlar böyle dürüst. Behterin. Dilşotece öğrenciler kantinde. Öğrenciler kantinde. Dürüst şut. Xo'p, raqami 9 darasidan Dilshod çocuklar sokakta. Çocuklar sokakta. Böyle dürüst. Bileksi öğrenciler kantinde. Dürüst. Behterin. Dilshod film sinemada. Film sinemada. Yak lahza. Film sinemada. Böyle dürüst. Behterin. Bileksi nuhum çocuklar sokakta. Böyle dürüst. Dilshod çocuklar sokakta. Dürüst. Behterin. خب بلکسی و دلشد فکر میکنم که جواب دادن همه این سوال ها رو اینجا موندن. خب اپای سمیت تجه. خب کی باشد؟ اگر نوشته است باشین اپای سمیت تجه نویسین میخوانیمشون. اگر مشغول باشین خب تمرین پایان کار کنیم. خب تمرین پایانگی aşağıdaki resimlere bakalım. Bu resimhoy zerin nigah mekinim. Resimlerde neler var? Örnekteki gibi yazalım. Yani در resimho چی چیزهایی هست اونها رو و مثلی مثالی که آورده شده است می‌نویسیم. مثلا در اینجا مثال cüzdanda para var. Cüzdanda para var olmadı است مثلا. خب بر رسمی دوم نگاه میکنیم. oda خب دوام کنیم. oda dade میآید و چی چیز است اون را باید که نام اون چیز بگیریم و خودش دیگه var در آخر جمله هست. خب معلم بخشش کمتر کار داشتم هیچ گپ ندارد از پای کارتون شین. خب اگر شده باشین هیچ گپ ندارد اگر بیکار باشین دوام تین اگر کار داشته باشین نمیخوایم وقتی هم کسی بگیریم. خب شاهزاده oda kitaplar var. نه اینجا باید بعد از oda یک پسوند دیگر بیاد. شاهزاده شما تاجیک هستین؟ اگر ازبک باشین مثلا یا با روسی گویم برای شما یا که با ترکی برای که زبان ازبکی با ترکی نزدیک است کو. اما اگر تاجیک باشین کفایگی میکنیم به همین قدر. دل شده. Odada sandalye var. بله. Odada sandalye var درست. Odada masa var. Bleksi نوشتن بله درست. بهترین. Semiyet Ece. Odada kitaplar var. بله درست. بهترین. بهترین خیلی خوب. یعنی بعضی رسم‌های هستن که مثلا یک نفر اگر کرسی جواب داد یک نفر دیگه میتونه کتاب جواب داد میتونه در اینجا شاید قلم باشد و دیگر لامپا هست میز است مثلا چند چیز میشود گفت سبد است دفتر کتاب و دیگر. خب رسمی سیوم کلتوک داده تاته چی چیز هست یعنی در بالای کرسی راحتی مثلا کی هست یا اینکه چی هست. خب لکسی koltukta kız çocuğu var. بله درست. دیگه شد تجه koltukta çocuk var. بله درست.
SMTC odada masa var, odada her şey var. Bale درست. بهترین. خب خب رسمی چهارم da megzadim. Rasmi çorum SMTC koltukta çocuk var. Bale درست. بهترین. Teşekkür ediyor. خب otobüs devam edin şuma. دلشد تجمع هستین تلفن تو نیام کسی نشون دادین برای جوشویش برای تلفن ما اینه با جوشید یعنی نمیدونم یعنی دو سه روز شده می کارش دسته ای چی باشه نمیدونم یا که هوا خودش گرم است هوا واقعا گرم هست هوا خب SMTC nefisinden otobüste çocuklar var. Behterin. Bilexi otobüste çocuklar var. Behterin. Otobüste çocuklar var. Behterin. خیلی خوب. تشکر زیاد از یکایک شما. رسمی پنجم. 1 2 3 4 5 پنجم. رسمی پنجم. sınıf. خب devam edin şuma. Sınıf. Sınıfta öğrenciler var. Bale درست. بهترین. شاهزاده ما گفتم یعنی تاجیک هستین یا ازبک هستین شاید سخت نرسیده باشه اگر با او خاطر پرسیدم که مثلا اگر تاجیک را نفهمم برای شما با یگان لفظ دیگه بفهمونم یعنی با روسی یا که با روسی را مقدار نرز نمیدونیم اما تا جایی که میدونیم مثلا خواستم که بفهمونم یعنی مقصدی من این است که ملتچگی یا که مثلا اینجا برای تاجیک ها هست برای دیگر کسان نیست این نیست مقصدی من اگر خفتم کرده باشیم بخشش زیاد خب SMTC sınıfta öğrenciler var درست Bilexi sınıfta öğrenciler var درست بهترین خب رقمی شش صورت ششم رسمی ششم bahçe var Dilşatici sınıfta öğrenciler var. Sınıfta öğrenciler var. Bale درست. بهترین. Bahçede insanlar var. Bale بهترین. درست. Bahçede insanlar var. درست. بهترین. خب دلشد بله معلم تلفنی مرم جور شده است امیر اگم استاد نشون دادن در کل که عیبی چی باشه خب رسمی 6 7 رسمی هفتم امیر سه رسم دیگه کار میکنیم تمام با حقیقتی رسمی هفتم sokak خب این رسم اونقدر واضح نیست در تلفن شاید در این رسم مثلا که آدم ها هن خانه های هن خب خب همین دو چیزه میتونین جواب ده دیگه قدر چیزی نمایان واضح نیست مثلا
Bileksin bahçede insanlar var. Bale درست. Dilşoteci bahçede insanlar var. Bale درست. Dilşoteci Ayman کهنه شده است برای همین جوش می شود. Famo. خب Dilşoteci sokakta evler var. Bale درست. Bileksin sokakta. Sokak da نوشتین شما bileksin sokakta می شود. برای چی حرفی که از جمله فستقچی شیهاب است. یعنی FSTK çeşi FSTT. Sokakta her şey var. Böyle dürüst. Behterin. Dilşoteci odada yatak var. Odada yatak var. Yatak var böyle dürüst. Odada yatak var böyle dürüst. Behterin. Odada yatak var. Dilşoteci cevdadan. Bileksin cevdadan. خب Bileksin odada yatak var. Bileksin odada sokakta insanlar var. Dilşoteci FST. Böyle FST. خب رسمی آخران سمیت جورسی odada yatak var. Böyle درست. خب رسمی آخران فینجان خب دوامش در پیاله بگیم یا که استکان بگیم در پیاله ترجمهش کنیم برای که استکان بردک می شود در پیاله مثلا یا چای است یا قهوه سمیت جه برسی odada yatak var. Bileksin fincanda kahve var. Böyle درست. Dilşoteci fincanda kahve var. Böyle درست. بهترین. خب فنجانda kahve var درست. خب با همین ساعت هم 9 شد. خب یک صحیفه اقلا خوندیم. یک صحیفه نه دو صحیفه کار کردیم. الحمدلله. خب در اینجا سمیتجه فنجانda çay var. Böyle درست. در همینجا درس امروزه را از کتاب و پایان میرسونیم از کتابی تمرین ها و باز فردا ادامه میدیم. خب یک اعلان دارم. اما نمیدونم اعلان در کجا است. اگر بیابمش چیکار باید نمیکنه. خب کشودکش جدول درس های آنلاینی از این پس روز دوشنبه پنجشنبه ساعت 8 یعنی گراماتیک زبان انگلیسی یعنی همون نیو گرامر تایم یعنی زیادی موضوعش گراماتیکی است به خاطر نامش گراماتیک زبان انگلیسی موندیم. دوشنبه پنجشنبه ساعت 8 از این پس یعنی هر روز درس هست اما فقط ساعت 8 است. یک ساعت میکنیم. باز میخوام که بعضی ویدیو ثبت کنیم وقت من کمتره و هم یک ساعت فکر میکنم که کفایگی میکنه. سه شنبه جمعه زبان ترکی استانبول آیک یعنی از کتاب استانبول آیک و چهارشنبه شنبه زبان روسی برای نوآموزان.
خب زبان روسی برای کسانی هست که مثال گپ خوانده خب دیگه حرفی تاجیکی و روسی یکم فرقی ندارد اما خواندن و نوشتن خواندن و نوشتن و گپ زدن براشون مشکل است یا اینکه بگیم که نمیدونن یعنی برای صرف نوآموزان است یعنی برای کسانی که میدونن برای اونها نیست پیش که اعلام کنیم که بعد نشود که امروز شود بعد بگن که اینها را ما میدونیم به همین خاطر زبان روسی را از نوآموزان شروع میکنیم چون که چندین نفر شد میگن که روسی را کی آغاز میکنین چون که بعضی از مهاجران زیادی از مهاجران احتیاج دارن به این زبان روسی مثلا به همین خاطر هر روز درس است ساعت 8 اما یعنی دوشنبه انگلیسی سه‌شنبه ترکی چهارشنبه روسی همین خیلی باز پنجشنبه انگلیسی جمعه ترکی şanbe Rusi. Dilşat Ece görüşürüz saygılı öğretmenim. Görüşürüz Dilşat Ece. Teşekkür ediyoruz برای iştirak ve desteğiton. Dilşat Ece iyi geceler sevgili arkadaşlarım. İyi geceler Dilşat Ece. Dilşat Ece herkese iyi geceler. Öğretmenim teşekkür ederim. İyi geceler. İyi geceler rica ederim Dilşat Ece. خب در امان خدا باشین با همین درس همینقدر اکتفا میکنیم چون که تلفنی ما هم جوش دیگه یعنی در یک روز 2 درس کردن نمیتونیم از این پس یک درس اکتفا میکنیم سمیت تشکر زیاد معلم درس خیلی خوب بود سلامت باشین به نظر من هم قدر خوب نگذشت اما چطوره که بعضی کارهای میشن که مثل پروگرام های خوب نمیویم این تاثیر میرسونه در وقت درس و خوب دیگر به نظر من قدر خوب نگذشت نه اگر به نظر شما خوب گذشته باشد خیلی خوشحال هستم بلکسی دلشاد 31 من یعنی بلکسی 31 سمیت جی 24 دسترخوانی 11 بلکسی گوتیستن دلشاد با هاتون 5 اپای دسترخوانی با 5 سمیت جی 5 بهترین تشکر از همتون برای اشتراکتون تشکر برای بلکسی که زحمت کشیدین نوشتین بها گذاشتین و آمدین دستگیری کردین از یکی شما تشکر و سپاس میکنم و تا درس های نوبتی همه کسا در امان خدا باشین موفق و مؤید سربلند باشین ای مردم بیدار پناهتان به خدا تا دیدن دیدار پناهتان به خدا خب افیر قطع میکنیم بلکسی بهترین درس رحمت کلون اکا سلامت باشین خیلی خوشحالم که موردی نظر شما قرار گرفته است یعنی به شما پسند آمده است بلکسی شب خوش خداحافظ و شما نیز شب خوش خدا نگهدار بعد از 10 ثانیه افیر قطع میکنم